إذا إمارة مجبوس دياي سيم يجي هدا أوكي بليز سويها قناة سبسكرايب لايك كومنت سووا شير حق نفرات عشان نفرات يقدر يشوف عند تعلم بنات طبقات اوكي ጓደኞቼ ሰብስክራይብ ያደርጋችሁ ሰብስክራይብ ላይክ ኮሜንት እንጻፉልኝ በየጊዜው ለእናንተ የሚበጃል ይጠቅማል ምለን አዳዲስ ቪዲዮዎችን ያው ከስራ ልምድ አኳያ እለግሳችኋለሁ ማለት ነው የአረብ ሀገር ምግብና መጠጥ አዘጋጅ ነኝ አመሰግናለሁ እሺ ጓደኞቼ ዛሬ የማሳያችሁ ምግብ መጅቡስ ዲያ ይባላል መጅቡስ ዲያ ማለት የዱባይ ባህላዊ አሰራራቸው ነው የባህል ምግባቸው ነው ማለት ነው እዚህ ጋራ ዶሮ አለኝ አንድ ሙሉ ዶሮ አለኝ ጓደኞቼ انا اليوم مسوي لك اجنتو مجبوس دياي حق دبي طريق دبي انا ترتيب انا في مني واحد دياي اوكي مني انا في مني ليمون اسود بعدين ورقه علኝ ሎሚ አስዋጥና እዚህ ጋር ወረቃ ነው ያለኝ ወረቃ ይባላል እንዳገሩ ቋንቋ ሊለያይ ይችላል ወረቃ ይባላል እዚህ ጋር ሚኒ ፊ ክዝብራ ፓውደር ኑስ ገብሻ في مني سنوت نص قبشة كركم ربع قبشة بس ربع قبشة ما يبي زيادة مني في البزار كله موجود مني هيل فلفل أسود قرفة قرفة في كله بعدين مني زنجبيل توم زيجا أو ملء ايش زيجارا كزبرا باودر قماش مانكا زيجارا سنوت كمون مالتنا قماش يشاي مانكا علي زيجا ارد روب يشاي مانكا علي بزو يسفلقب لبزار مالت كهولهم كماما كمام زيجا هيل علي قندو بربري قرنفودنا كرف علي مالتنا زيجارا نرش شنكورتنا زنجبل علي او علي مالتنا እዚህ ጋር ጓደኞቼ ቶማቶ አለኝ ተላታ ቶማቶ انا موجود مني تلاتا توماتو مني بصل موجود تلاتا بصل عشان زغير بصل غانا كبير في بس كافي 2 بصل مني في كزبرة فريش እና እዚህ ጋራ ሶስት ሽንኩርት የተከተፈው አለኝ ትንንሹ ስለሆነብኝ ማለት ነው ትልልቁ ኮለ ሁለት አድርጉት ቲማቲም 3 እንደዚህ የተከተፈው አለኝ ክዝብራ ቅጠል እንደዚህ የተከተፈው አለኝ ማለት ነው ሚኒፊ ሰምና بعدين في دهن بعدين في ملح اوكي علين ترتيب سوي بعدين ايش في ايش 3 جلاس ايش في እና 3 ኩባያ ሩዝ አለኝ ማለት ነው ايش مسبتين اشي عليهن سوي مني هاتي دهن حق مجبوس دهن بس 4 قبشة كبير انتو يبي زيادة ممكن بس انا عشان اعطي سمنة ما اعطي زيادة ايش عليه اني زيقا زيت كمر يالو عليهن هاتي بصل عشان دهن حار جادا هلو والله إذا طريق دبي مجبوس ये دبي أسرارنا بعدين هاتي كله هدا هيل فلفل أسود قرفة قرنفل مسمار إننا ينفذ ونجمرالن مالتنا بعدين هات ورقة አብረን ነው እንደዚህ መናቀላላው እንስክሰም ሰሜዳ ይጂ አንዴ ይጂ አስፈር በሰል እንደዚህ ቀላ ብሏል በሰል በስ ሾዬ አስፈር بعدين علين حطي ثوم زنجبيل حلو ولا هذا طريقة قديمة المجبوس زيادة في طريق
بس نفرات ما في معلوم شنو يني مجبوس هلو بس هيدا مال طبقات دبي هلو زيادة كمان ይሄ የዱባይ አሰራር ነው የብዙ አይነት መጅቡስ አሰራር አለ ግን የባህል አሰራር ማወቅ ግድ ይለናል بعدين حطوا دياي ريد اذا جزء اذا شيلي ما يريد ما يشيل ما في مشكله انا بس كلمني اوكي الحين جلبت እናደርገዋለን አበስ ማለት ነው بعدين حطي كزبره بعدين سنت زياده هيلو ريحه باقي طعم هيلو بعدين كركم بعدين ملح عشان كركم زياده شويه عشان نسوي مجبوس اذا ما يجي زيادة أصفر إن بيجا مون يلبتهم مكنياتهم مجلس سلونه مالتنا بيجا رسل على السراو إن جاو دمو عبرو مجمر علبت من سيم دياي لهم سوي ما يقدر حتى لهم سيم ملء عشان ملء أي ديام لهم أير شكل مال دياي شكل أير ثاني بعدين حتى tomato بعدين دياي ما يريد زيادة بارات دورو بزو كمان ما يفلقن لهم زيادة يريد بارات دياي كأير شكل هجمت بس بعدين أنا جسي كده ليمون أسود حطي ليمون أسود بعدين أنا حطي كزبرة شفتوا شنو يمي كيلو كمان قلم هيلو كلر ሁሉ ቆንጆ ነው የሆነው ታው ቅመሱ እና እንቱ لازم شوف مده እንቱ የፒ زياده አጡ زياده انا حطي ميديم بعدين خلي كده 10 دقيقه شفتوا زياده هيلو الحين حطي مطر هاخد واحد جلاس ايش لازم حطوا 2 جلاس ماي اوكي እና ለሁለት ብርጭቆ ሩዝ ሁለት ብርጭቆ ነው የሚጨመረው ውሃ ማለት ነው انا في 3 جلاس ايش حطي 6 جلاس ماي بعدين ما في استوي انتوا حطوا እና ለሁለት ብርጭቆ ለአንድ ብርጭቆ ሩዝ ሁለት ኩባያ ውሃ ነው የሚጨመረው እና አልበሰለ ከመሰላችሁ ጨምሩበት እሳት ግን አስተካክሉ ሩዝ ከጨመራችሁ በኋላ ማለት ነው አሁን ይሄዳ زياده هيلو شوف مل ما في شفتي علينا انا حطي مل اول باقي انا حطي مل صح بس ما يكفي عشان انا حطي انتوا باقي سمسم انا اسوي شفتوا كلر كله كله هيلو ريحه باقي ولا زياده هيلو خلاص كل هيدا نص ساعه كافي نص ساعه دقيقه ለግማሽ ሰዓት እናበስለዋለን ማለት ነው ተመልሰን እንገናኛለን ኦኬ አልሂን ከለስኔ شفتوا هيلو አሌን ስቱዊ ያይስቱዊ ከላስ እና ዶሮ አሁን በስሎልናል ጨርሰናል ማለት ነው ግን ይሄንን ማለት ነው ቆዳው ማንሳት ከፈለጋችሁ አንሱ ሰዎቻችሁ ማይወዱ እንቱ ማይ ፒጀልስ
جيج شيلي ما يريد خلي ما في مشكلة. بعدين هاتي ايش شفتوا انا معلوم ماي كده ماي سوي كده فوق يجي لازم خلاص زين ماي بس زيادة إذا ملاقة تحت يصير ما يصير ماي زيادة بعدين يجي كربان إيش علين ماي تمام هكذا ما شاء الله. አሁን ውሃው ቆንጆ ነው ይወላችሁ ሩዝን በውሃ መለካስችሁ እንደዚህ ስትሉት ሩዝ ትንሽ ሰፈፍ ካለ ጭልፋችሁ ሰፈፍ ካለ ውሃው መጠናችሁ ልክ ነው ማለት ነው። አሁን እኔ ሰፈፍ ነው ያለው ስለዚህ ውሃው ልክ ነው ማለት ነው። ኦኬ አልሂን ሀጥ بس ሀግ ሪሃ ሰምነ አረቢ ቅቤ ትንሽ ትጨምሩባታላችሁ ريحة بس حق ريحة عشان سمنة حلو زيادة خلاص هنحط شوية بس ريحة حلو سمنة خلاص الحين قد 15 minutes خلاص 15 دقيقة يبقوا على الرز لممثل تو الحين ايش زيادة حلو كلر حلو ما يجي اصفر سيم هيدا كلر يجي سلكي كلر ነው የሚሆነው እንደምትመለከቱት በጣም ቆንጆ ነው شفتي استوي باقي بس ما في استوي ممكن سوي مني بس من ايش لا كراب كده كراب يجي كربان بعدين ممكن ما يستوي عطوا مني شويه ماي مني كده مني حطي ماي ما في مني هاتي مشكلة ايش بيجي كربانة ممكن ما في ماي اوكي بعدين قطع انا هقانا ايش كله هيلو تمام بعدين شنو سوي انا هاتي هيدا برمت على እናደርጋለን ሩዛችን በስሎልናል ከዛ በትንሽ እሳት እንዲናበስለዋለን ማለት ነው እንገጣዋለን ለአንድ ሰዓትም ለሁለት ሰዓትም እሳት ቀንሰን ማስቀመጥ እንችላለን እንቱ ሪድ ዋህድ ሰዓ እንቱ ሪድ ኑስ ሰዓ ከሊ ዳክልናር ኪዳ ቅድም ያሳያችሁት ሩዝ በእንደዚህ ውሃ ከጨመራችሁ ካልበሰለላችሁ ይበላሽባችኋል ስለዚህ ለሩዙ እዝች ጋር ብቻ እንዲያደርጋችሁ መሃሏ ላይ ነው ውሃ የምትጨምሩት ነው ያልኩትኝ እና ይሄንን ይመስላል ዋ ሪያ ወላ زياده ሄሎ تمام شوفوا ايش مجبوس مال طريقه امارات دبي اوكي انا لينك ልገጣ خلاص እሺ ጓደኞቼ አሁን ይሄንን ይመስላል አሊና ነካላስኔ ايش زياده ሄሎ مشكورة